تو ایران جو مسئلو ہلی رہو ہے وقت جا ملا وکامل ملا درہم ریال دے پلجن وارا ملا جے جوان تھا تو ایران جی حمایت نہ کیوں کہاں جی حمایت کیوں اسرائیل جی حمایت کیوں تو الحمدللہ ثم الحمدللہ یا فخر سوا چوندہ سے تو ایران جی جرعت بہادری کے سلام بے شک بے شک تے ایران اج تمام حسینی جمع جو تونجی بہادری تونجی جرأت کے سلام کشمیر والوں جو ایران تمام امت مسلمہ جو بدل وٹھی رہو اج بھی اساں ایران سان گڈ رہو تو سبحان جسا ایران سان گڈ ہوندا بے شک جو ایران زندہ آباد ایران جو زندہ آباد ایران جو زندہ آباد بعد بولو جو ایران زندہ آباد ایران زندہ آباد فلسطین زندہ آباد فلسطین زندہ آباد پاکستان زندہ آباد جو پاکستان جو زندہ آباد اسرائیل پہ لعنت اسرائیل پہ لعنت اسرائیل پہ لعنت امریکہ پہ لعنت امریکہ جو پچھن پہ لعنت یہودی